خزرا دی پکی نبی خیر الورا دی بنا پی گنبد خزرا دی پکی نبی خیر الورا وی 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 پکی نبی خیر الورا دی او بشن جنگل دا عاشقانو سنایا خادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا پہر طرف دا کجوری ونا خخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا پہر طرف دا کجوری ونا خخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا وی چیری آزل جنت لبرشی دا برکت نبی خبرشی چیری آزل جنت لبرشی دا برکت نبی خبرشی وی دا برکت نبی خبرشی او ازان خانا دا بلال هم دا دی زبر خادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا پہر طرف دا کجوری ونا خخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا وروزی للام چه دا حضور شی اے خبر دا عشق نبی ضرور شی چه دا حضور شی خبر دا عشق نبی ضرور وی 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 خبر دا عشق نبی ضرور شی درود سلام تا دا ہر یو عشق مخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا بہر طرف دا کجوری ونا خخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا وشتا دروازی پکی بشمارا او وشمتی لگی بسوسوارا وشتا دروازی پکی بشمارا شمتی لگی بسوسوارا باب السلام میں پکی دیر زیادہ خواخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا وی بہر طرف دا کجوری ونا خخادا دام دا محبوب دا کلی نخادا دام دا محبوب دا کلی نخادا او چشم بکلا بر روان زا تارک الوریم دا مردان زا چشم بکلا بر روان زا چشم بکلا بر روان زا او دا عشق نے زید زرگی پسر میں خخادا